ወዱሃ አላቸዋል። ወዱሃ በንጋት እምላለሁ፣ ወለይሊ ኢዛ ሰጃ ሌሊቱን በረጋ ጊዜ፣ ማ ወዳዐክ ረቡከ ወማ ቀላ ያንተ ጌታ አልተወህም አላሰናበተም። የተወሰነ ቀናት ወሕይ ያልወርድላቸው ሲል መሐመድ እኮ ጌታው ተወዋል። ወዱሃ ወለይሊ ኢዛ ሰጃ ሚለው አንቀጽ ግዴለህም ወለልአኺረቱ ኸይሩን ለከ ሚነል ኡላ ከመጀመሪያው የመጨረሻው ይሻልሃል አለች። አስከተለ አለም ነሽራህ ለከ ሰድረክ ልብህን አልከፈትነውም ለእስልምና። ወወضዕና ዐንከ ዊዝረክ ከጀርባህ የተጫነብህን ችግር አላነሳልንልህ። ሲያጽናናቸው ነቢዩን ዓለይሂ ሰላቱ ወሰላም ከችግር በኋላ መፍትሄ አለ ታገስ አላቸው። ወረፈዕና ለከ ዚክረክ ስምህን ዓለም ላይ አላናኘነውም አላቸው ነቢዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ለውሕ ላይ ግድግዳው የሰው ስም አልተጻፈም። ቁርአን እዛ ጋር ተጽፏል፣ እዛ ውስጥ የሳቸው ስም አለ። እነ ነቢዩላህ ዒሳ ስላንተ ቀድሞ አልተነበዩ። እነ ኢብራሂም ዱዓ እጃቸውን አንስተው ወበዐት ፊህም ብለው አንተን አላመጣውም። ወረፈዕና ለከ ዚክረክ ስምህን ከፍ አላረኩት ጽና አላቸው አላህ። وضم الإله اسم النبي مع اسمه إذا قال في الخمس المؤذن أشهد وشق له من اسمه ليجله فذو العرش محمود وهذا محمد. حسان من آل تقرمو وضم الإله اسم النبي مع اسمه الله أكو ينبي اسم كسمو قادر رضو مؤذن أذان سيادر قال أشهد وشق له أود الله من اسمه ليجله كسمو سم قد الله وذو العرش محمود يا عرش بالبيت محمود يبالال سمو وهذا محمد إهم نسلون يبال. ألم نشرح لك صدر ጌታችን ጋር ተስፋን ከጭንቀት በኋላ ፎይታል እጃችንን ማንሰን እሱ ሲሰራው ታዩታላችሁ። وفعلوا الخيرات وترقبوا الفرج واستغفروا ربكم فيا فوز المستغفرين. الحمد لله على إحسانه والشكر له على تفضله وامتنانه ولا إله إلا الله تعظيما لشأنه وصلى الله وسلم وبارك على رسوله وإخوانه. ود مؤمنان الله ጥያቄ ያቀርባል። فما ظنكم برب العالمين በጌታችሁ ዘንድ ያላችሁ ጥርጣሬ ምንድነው? ስለ አላህ ያለን ጥርጣሬ ምንድነው? ደግነቱን ቸርነቱን ተስፋ ምናደርግ ወይስ ተስፋ ይቆረጥ? نبي محمد عليه الصلاة والسلام كما في الصحيحين من حديث أبي هريرة أبو هريرة باستلالفت زقبالي الله اندي بلوالي لالي أني على عند ظن عبدي بي باري بترت بكل الله. قرطبي كنت أبرارنا الإمام القرطبي ظن الإجابة عند الدعاء دعاء سيارك الشيلين يالبلو كترت الله السبح. وظن القبول عند التوبة مهارتا سيطيق يكبلن قال السوق الله لنا. وظن المغفرة عند الاستغفار استغفار سيارك يمرن قال الله سبحانه. بل لا زغبالي ابو هريره باستلالفوت امام محمد بزغبوت زغبالي الله بلوالاچوال ይላሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም። انا على الله اني عند ظن عبدي بي ባሪያዬ በጠረጠረ በኩል አለውለት። إن ظن خيرا ملكام كترتر فلا للصال وإن ظن شرا فلا مدفو كترتر للصال. فما ظنكم برب العالمين